نۆۋەتتە ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىم يەنە مۇشۇ جۇمھۇرىيەتلەر ھەققىدە سۆز قىلىپ بەرمەكچى. مەرھەمەت. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز بۈگۈن بۇ ئورۇنغا ئىككى قېتىم، 11-ئاينىڭ 12-كۈنىسى 1933 ۋە 1944لەردە ۋەتىنىمىزدە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. مانا بۇ پائالىيەتنى خاتىرىلەش، شۇ ھەرىكەتكە يېتەكچىلىك قىلغان ۋە شۇ ھەرىكەتكە ياردەم قىلغان، قاتناشقانلار ھەققىدە ئاللادىن تىلەپ دۇئا قىلىش ۋە شۇنىڭ بىلەن بىرگە شۇ ھەرىكەتلەر جەريانىدا يۈز بەرگەن ھادىسىلەردىن ئىبرەت، دەرس چىقىرىش مەقسىتىدە بۇ ئورۇنغا توپلاندۇق. بىزنىڭ بۇ ئورۇنغا توپلىنىش ئاساسلىق مەقسەت شۇ خىزمەتلەرگە پىداكار قاتناشقان ۋە يېتەكچىلىك قىلغانلارغا ئېھتىرام بىلدۈرۈش، ئۇلارنىڭ ھەققىدە داۋاملىق دۇئا قىلىپ تۇرۇش. مانا بۇ بىزنىڭكى ئىمانىي ۋە ئىنسانىي مەجبۇرىيىتىمىز. ھەم پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىدە «اذكروا محاسن موتاكم» دەيدۇ. سىز ئۆتمۈشتىكى ئەجدادىڭلارنىڭ ئىش ئىزلىرىنى بىر-بىرىڭلارگە خاتىرىلىتىڭلار، ئەسلىتىڭلار دەيدۇ. دېمەك، ئۇنى قەدىرلەڭلار، دۇئا قىلىڭ دېمەكچى. بىز ھەر بىر ئىشنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن قىلىشىمىز لازىم بولىدۇ. ئۆتمۈشتىكى ئەجدادنىڭ پائالىيىتىنى خاتىرىلەش، ئۇلارنىڭ ھەققىدە دۇئا قىلىش، ھېسداشلىق قىلىش، مانا يۇقىرىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى ئارقىلىق بىزگە بەرگەن بىر تەلىماتنىڭ قاتارىدىن. شۇنىڭ بىلەن بىرگە، قۇرئانغا قاراپ باقساق، بىز مۇسۇلمانلارنىڭ ئاساسلىق قانۇنىمىز كىتابۇللا ۋە كىتابۇللانىڭ ئىزاھى بولغان سۈننىتى رەسۇلۇللا. قۇرئانىل كەرىمدە ئەھكام ئايەتلىرى بار. ۋە شۇنىڭدەك ئۆتمۈشتىكىلەرنىڭ ئەھۋالى ۋە سەرگۈزەشتىنى بايان قىلىدىغان قىسسە مەزمۇندىكى ئايەتلەر يامان كۆپ. نېمىشقا؟ ئۆتمۈشتىكىلەرنىڭ قىسسىسىنى زىكىر قىلىش ئارقىلىق ئۇلارنىڭ ئىجابىي ۋە سەلبىي تەرەپلەردىن دەرس چىقىرىش، ئىبرەت ئېلىش ئۈچۈن ئاللا ئۆتمۈشتىكىلەرنىڭ قىسسىسىنى ناھايىتى كۆپ بايان قىلىدۇ. بايان قىلىپ بولۇپ، بۇنى ياخشى چۈشىنىپ، بۇنىڭدىن كېيىنكى سىزنىڭ ھاياتىڭىزدا ئىبرەت ئاڭلا، دەپ تەلىم بېرىدۇ. مانا بۇ ئۆتمۈشتىكىلەرنىڭ ئەھۋالىنى ياخشى بىلىپ، ئۇنىڭدىن ئۆرنەك ئېلىش، دىققەت قىلىدىغان نۇقتىلارغا دىققەت قىلىش، مانا بۇ قۇرئانىل كەرىم ئارقىلىق ئاللا تەرەپتىن ئىنسانىيەتكە، خۇسۇسەن مۇسۇلمانلارغا بېرىلگەن بىر ئىلاھىي تەلىمات بۇ. ئەنە بىز يۇقىرىدا سۆھبەت باشلىنىشتىن بۇرۇن شۇ ئىككى قېتىملىق جۇمھۇرىيەتنى قۇرۇشقا قاتناشقان، يېتەكچىلىك قىلغانلارنىڭ ھەققىدە دۇئا قىلدۇق. ئۇلارنىڭ نۇرغۇنلىغان ئىش ئىزلىرى سۆزلىنىپ ئۆتتى. ئەنە بىز ئاشۇ قۇرئاندىكى ئىلگىرىكى قىسسىلەردىن ئىبرەت ئالىدىغان پىرىنسىپ بويىچە شۇ ئىككى قېتىم جۇمھۇرىيەت قۇرغان، خۇسۇسەن 1933تە جۇمھۇرىيەت قۇرغان شۇ ئەجدادلىرىدىن شۇنىڭكى، ئومۇمىي تارىخىي جەريانغا كىرمەيمىز-دە، تارىخىي جەريانغا كىرسەك نەچچە سائەت، نەچچە كۈن ۋاقىت كېتىدۇ. ئۇنىڭ بىزگە ئەڭ مۇھىم بولغان بەزى تەرەپلىرىنى سۆزلەپ، مۇشۇ ئورۇندا ئۇلار نېمە ئىش قىپتىكەن، بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ ئۇلاردىن بىز ئىبرەت ئېلىشقا تېگىشلىك قانداق ئالاھىدىلىكلەر بار؟ دىققەت قىلىشقا، ساقلىنىشقا تېگىشلىك، دەرس چىقىرىشقا تېگىشلىك قانداق تەرەپلەر بار؟ مۇشۇ ھەقتە قىسمەن توختالماقچى، قېرىنداشلار. ئاشۇ ئىلگىرىكىلەرنىڭ ئىش ئىزىنى ئاڭلىغاننىڭ خاتىرىلىگىنىمىزگە ئەھمىيىتى بولسۇن. بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزدا يۆنىلىشتە بۇنىڭدىن پايدىلىنايلى دېگەن مەقسەتتە قىسمەن مەسىلىلەرگە بىز ئىزاھ بەرمەكچى. ئەمدى بىز شۇ جۇمھۇرىيەتنى قۇرۇشقا قاتناشقان شەخسلەرنىڭ ئىچىدىن ھەر بىرىدە بىز ئىبرەت ئالىدىغان نۇرغۇنلىغان كاتتا ئالاھىدىلىكلەر ۋە بىز دىققەت قىلىشقا تېگىشلىك بەزى مەسىلىلەر بار. مەسىلەن، شۇ 33تىكى جۇمھۇرىيەتنى قۇرۇشتىكى ئاساسلىق رولچى خوجانىياز ھاجىم. چۈنكى بۇ ھەرىكەت زوراۋانلىققا، زۇلۇمغا، تاجاۋۇزغا قارشى ھەرىكەت خوجانىياز ھاجىمنىڭكى تىرىشچانلىقى بىلەن باشلاندى ئەمدى. بىز خوجانىياز ھاجىمدىن ئۆگىنىۋاتقان تەرەپلەر بار. ئىبرەت ئالىدىغان تەرەپلەر بارچۇ. بۇنىڭ ھەممەيلەننىڭ ئۈستىدە بىر-بىرلەپ توختىلىپ بولالمايمىز. ھە، باشقا ساھەلەر. مەسىلەن، خوجانىياز ھاجىمدىن بىزنىڭ ئۆرنەك ئالىدىغان، ئۆگىنىۋاتقان تەرەپلەر ئاداققىچە ئىرادىسىدىن ۋاز كەچمەيدىغان بىر جەڭگىۋار روھقا ئىگە ئىدى بۇ ئادەم. ياش بالىلىق دەۋرىدە 1912-يىلى تۆمۈر خەلپىنىڭ ھەرىكىتىگە قاتنىشىقلىق يېتىشكەن مەرگەنلەرنىڭ بىرسى ئەمدى. تەقرىبەن 20 ياشلار ئەتراپىدا. تۆمۈر خەلپەم شۇ ۋاقىت ئالدىنىپ قېلىپ، ھەرىكەت مەغلۇپ بولغاندىن كېيىن، خوجانىياز ھاجىنى تۇتۇش بۇيرۇق قىلىقلىق، شۇ ۋاقىتتىكى ھۆكۈمران زوراۋان سىنىپ، خوجانىياز ھاجى 20 يىل قېچىپ يۈرگۈلۈك. ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدا. 20 يىل قېچىپ يۈرۈپ، شۇ جەرياندىن رۇسىيەگە كەپ قېلىپ ئەسكەر بولاغلىق. شۇ ئەسكەر بولاپ، ئەسكىرىي تەلىم ئالىدىغان پۇرسەت چىقىپتىكەن، بىر ئادەمنىڭ ئوغلىغا ئەسكەرلىك ئېلىپ، ئەسكەرلىككە بارغىلى خوش ياقماي تۇرغان پەيتتە بۇ ئادەم كەپ قېلىپ، مەن بېرىپ بېرەي دەپ، ئەسكەر بولاغلىق ئىكەن، مەسىلەن، رۇسىيەدە. رۇسىيەدە ئەسكەرلىك بىلىمىنى ئاپتۇ، ئۇ يەردىن دۇنيانىڭ بىر قانچە جايلىرىنى ئايلىنىپ، ھەرەمگە كېلىپ، ھەج قىلىپ، بىر ئىككى يىل ھەرەمدە تۇرۇقلۇقكەن. يەنە ۋەتەنگە قايتىپتۇ، يوشۇرۇن يۈرۈپ، داۋاملىق پۇرسەت كۈتۈپ، 20 يىل ئۆتكەندە ئۇنىڭ بۇرۇنقى شاماخىستى ۋاڭلا ئۆلەپ، ئۇنىڭ ئورنىغا ئۇنىڭ ئوغلى بەشىر ۋاڭ بولاپ، بۇنىڭكى بەشىر بىلەن خوجانىياز ھاجىم ئەينى ۋاقىتتا مەزگىل مەكتەپتە بىللە ئوقۇپتىكەن-دە. تارىخىي رىۋايەتلەرنىڭكى ئېيتىشىچە، شۇ ساۋاقداشلىقنىڭ يۈز خاتىرىسىدىن ئاۋۇ خوجانىياز ھاجىمنىڭ ئۈستىدىن چىقىرىلغان ئۆلۈم ھۆكمىنى بىكارغا قىلىپ، باشقىلارنىڭ سۈرى-سالا قىلىشى بىلەن، ئەمدى يۇرتىغا قايتىپ كەلسە مەيلى، دەپ كەڭچىلىك قىلىدىكەن. 20 يىلدىن كېيىن يۇرتقا قايتىپ بارىدىغان پۇرسەت يارىتىلغان، يۇرتىغا قايتىپ بېرىقلىق. قايتىپ بېرىپ، خوجانىياز ھاجىمنىڭكى ئىلگىرىكى ھەرىكەتكە قاتنىشىش جەريانىدا ئالغان تەجرىبىسى، چەت ئەلنى كېزىش جەريانىدا ئالغان، ھەج قىلىش جەريانىدا ئالغان تەجرىبىگە ئاساسەن، مەلۇم ئىش ئۆگەنگەچكە، بۇ ئادەم گەرچە دىنىي يا پەننىي جەھەتتىن يۇقىرى سەۋىيەدە ئوقۇغان ئادەم بولمىسىمۇ، جىق تەجرىبىلەرنى ئىگىلىگەن، ئۆزى ئەقىللىق، جاسارەتلىك ئادەم بولغاچقا، بۇ ئادەم يۇرتقا قايتىپ كېلىپ، يەنە نورمال بىر كىشىلىك، ئەمدى 20 يىل سەرسان بولاپتۇ، جېنىنى باقاي ئەمدى دېمەي، يەنە بۇنىڭدىن كېيىن ئىش قىلىشىمىز لازىم دەپ خىزمەتنىڭ پېيىغا چۈشكۈلۈك. بىز خوجانىياز ھاجىنىڭ ما تەرىپىنى ئۆگىنىمىز. 20 يىلنىڭ ئالدىدا زەربە يېگەن تۇرۇپ، 20 يىلدىن كېيىن يەنە شۇ ئىرادىسىدىن ۋاز كەچمەي، يەنە ئىزدىنەيلىك. ئىزدىنىپ، جەمئىيەتتە تۇرالىغۇدەك پۇرسەت يارىتىلغاندىن كېيىن، بىر مەزگىل جەمئىيەتتە ياشاپ، ئەڭ قىسقا مۇددەتتە، ئۆزىنىڭ ئەسكىرىي جەھەتتىكى ماھارىتى، ئۆزىنىڭ مەردلىكى، بۇ تەرەپلەر ئارقىلىق شۇ ۋاقىتتىكى چوڭ ھوقۇقدار بەشىر ۋاڭنىڭ دىققىتى چېكىپ، ھەم ھەر خىل تەدبىرلەرنى قوللىنىپ، بۇنىڭ ئوردىسىغا شۇ ئوردا ئەسكەرلىرىنى تەربىيەلەيدىغان مۇدەررىب، يەنى ئۇستاز بولۇپ شۇ يەرگە كىرگۈلۈك. بۇنى پىلان بىلەن كەپتىكەن-دە، ئاشۇ يەردە ئەسكەرىي ھوقۇقنى تۇتۇپ تۇرۇپ، بىر ئىش قىلىمىز دەپ. بىر مەزگىل بەشىر ۋاڭنىڭ يېنىدا تۇرۇپ، پات-پات ئوۋغا ئېلىپ چىقىپ، ئوۋغا چىقىش جەريانىدا ئۇ تۈزۈك ئوق ئېتىشنى بىلمىگەندىكىن، بىر نەرسە ئاتماقچى بولسا، ئۇ بەشىر ۋاڭ ئوقنى قارىغاپ بولغۇچە خوجانىياز ھاجىم ئارقىدا تۇرۇپ ئېتىپ بېرىپ، مانا سىز ئاتتىڭىز بۇنى، ئۇنى سىز ئوۋلىدىڭىز دېگەندەك مۇئامىلە قىلىپ تۇرۇپ، تامامەن بۇنىڭ ئىشەنچىسىگە ئېرىشىپ، ئوردىنىڭ ئىچىدىكى ئەسكىرىي ھوقۇقنى ئاساسەن قولغا ئېلىۋالغان. بۇ بىر ئەقىل. 20 يىلنىڭ ئالدىدا بىر قېتىم مەغلۇپ بولغاندىكىن، ئەمدى قانداق قىلىپ قورال بار، ئەسكەر بار يەرگە كىرىپ شۇ يەردىن پايدىلىنىش لازىم دەپ، ئاشۇ ھۆكۈمران سىنىپنىڭ ئىچىگە كىرىپ تۇرۇپ ئەسكەرلەرنى قولغا ئېلىپ، ئەسكەرنى ھەم ئەسكىرىي مەشىق قىلدۇرسا، بۇنىڭ تاپشۇرۇقىنى ئەسكىرىي مەشىق قىلدۇرۇش. ئەسكىرىي مەشىقنىڭ جەريانىدا ئاشۇ شاھ مەخسۇت ئوردىسىدا تۇرۇپ، ئۇنىڭ ئىدىيەۋى خىزمەت ئىشلەپ، خوجانىياز ھاجىم نەگە دېسە ماڭىدىغان قىلىپ بولدۇق بۇ ئەسكەرنى ئەمدى. ئەنە سالىدوغنىڭكى يېتەكلىشى بىلەن ئىنقىلاب باشلىنىپ بولغۇچە شۇ پۇلدا خوجانىياز ھاجىم پۇرسەتنى كۈتۈپ تۇرغان بولغان تەييار ئەسكەرنى باشلاپلا كېلەيلىك. مانا بۇ خوجانىياز ھاجىمنىڭ نەقەدەر سەزگۈرلۈك، ھوشيارلىقى ھەم ئىرادىسىدىن قايتمايدىغان بىر جەڭگىۋار روھى. بىزمۇ ھەر قانداق ئىسسىق زوالغا دۇچ كەلسەكمۇ بەرداشلىق قىلىپ، بىر قانچە يىل ئۆتكەن بولسىمۇ، ئىرادىمىزدىن يانمايدىغان مانداق بىر روھتا بولۇشىمىز لازىم. مانا خوجانىياز ھاجىمدىن ئۆگىنىشكە تېگىشلىك مۇھىم تەرەپلەرنىڭ بىرى بۇ. مۇھىم تەرەپلەر. ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭ كەمتەرلىكى، نۇرغۇن ئالاھىدىلىكى بار. شۇنىڭ بىلەن بىرگە، خوجانىياز ھاجىم ئۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تۆرەلگەن بىر ئىنساندىن پۇشت بولغاچقا، بەزى سەۋەنلىكلىرىمۇ بار ئەمدى. شۇ سەۋەنلىكلىرىنىڭ بىرى، ئەڭ چوڭ كەتتى دەپ قويغان يېرى، ئىككى-ئۈچ مەسىلىدە كەتتۈرۈپ قويۇپ قويۇڭلۇق. ئەمدى بىز خوجانىياز ھاجىمنىڭ ئاشۇ تەۋرەنمەس ئىرادىسىدىن قەتئىي ئۆرنەك ئېلىپ ئاينىدا بولۇشىمىز لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، بەزى خوجانىياز ھاجىم دىققەتسىزلىك قىلىپ، پۇتلىشىپ بەرگەن يەرگە كەلگەندە ئۇنىمۇ ياخشى بىلىۋېلىپ، بۇنىڭدىن كېيىن باسىدىغان قەدەمدە بىز ئاللا بەرگەن ئەقىلنى مۇشۇ يەرگە ئىشلىتىپ، شۇ تۆشۈككە دەسسىمەسلىكىمىز لازىم. خوجانىياز ھاجىم ئۆتكەن سەۋەنلىكنىڭ بىرسى، ماجۇڭيىڭ قىسمى بىلەن بولغان مەسىلىدە، مەلۇم بىر غەنىيمەت تەقسىم قىلىش مەسىلىسى ھەققىدە ئۇقۇشماسلىق كېلىپ چىقىپ، ئوتتۇرىدا زىددىيەت شەكىللىنىپ قېلىقلىق. مۇشۇ زىددىيەت تۈپەيلىدىن ماجۇڭيىڭ بىلەن دۈشمەنلىك شەكىللىنىپ، ئەمدى ئەتراپتىكى نۇرغۇن مۇھىتنىڭ قىسىشى بىلەن ماجۇڭيىڭنىڭ دۈشمەنلىك قىلىشى ئوتتۇرىنىڭ ئاسەۋەتتىن بۇزۇلۇپ، ئەتراپىدىكى رۇس تەرەپتىن ئاللىبۇرۇن ئورۇنلاشتۇرۇلغان مەسلىھەتچى باشقىلارنىڭ قۇترىتىشى، پىتنە تارقىتىشى، ھەر خىل قايمۇقتۇرۇپ، بىر نەچچە تۈرلۈك سەۋەبلەر تۈپەيلىدىن شېڭ شىسەي بىلەن ئىتتىپاق تۈزۈپ قىلغىلىق. ماجۇڭيىڭغا قارشى شېڭ شىسەي بىلەن ئىتتىپاق تۈزۈپ قىلغىلىق. ئەنە بۇنى خوجانىياز ھاجىم بولمىسا تۆمۈر خەلپە ئەينى ۋاقىتتا، 12-يىلى خىتاينىڭ ھىيلىسى كەپ قالغاندا قاتتىق قاقشىغانتى. خىتاينىڭ ھېچقانداق ھىيلىسىگە ئالدانماسلىق لازىمدى. تۆمۈر ئاكىمىز ئالدىنىپ قالدى دەپ. ئۆزى خوجانىياز ھاجىم يەنە بىر نەچچە تۈرلۈك ئامىللارنىڭ تەقەززاسى بىلەن شېڭ شىسەي بىلەن ئىتتىپاقلىشىپ. مانا بۇ بىز ئىبرەت ئالىدىغان ئەڭ مۇھىم مەسىلە. بۇنىڭدىكى ئۈچىنچى قېتىم ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقى قانداق شارائىت ئاستىدا خىتاي بىلەن قەتئىي ئىتتىپاقلاشماسلىق لازىم. مانا بىز مانداق بىر مۇھىم دەرسنى چىقىرىشىمىز لازىم. ئىقتىسادىي قىممەتنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، ماجۇڭيىڭ بىلەن دۈشمەنلىشىپ قېلىش، مانا بۇ بىر دىققەت قىلىدىغان مۇھىم مەسىلىنىڭ بىرى. بىز بۇنىڭدىن كېيىن باشقا ھەر قانداق بىر مۇسۇلمانلار بىلەن مەلۇم بىر دۇنيالىق ئىقتىسادىي مەنپەئەتنى نەزەردە تۇتۇپ دۈشمەنلىشىدىغان ئىشنى قىلماسلىقىمىز لازىم بولىدۇ. بۇ ئىبرەت ئالىدىغان ئىككىنچى بىر مۇھىم مەسىلە. ئەمدى ئىبرەت ئالىدىغان ئۈچىنچى مەسىلە، رۇستىن ئىبارەت بىر جاھانگىرغا ئىشىنىپ قېلىقلىق. چۈنكى ئىنقىلاب چىققاندا باشتىن باشلاپ بۇگۇل ياردەم بېرىپ، ئىدىن ئورۇنلاشتۇرۇپ كەلگەندىكىن، تا ئاخىرغا قەدەر ساۋۇتاجىنى تۇتۇپ بەرگەنگە قەدەر بولغان ھەرىكەتنىڭ ھەممىسى رۇسنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بولغانلىق. رۇستىن ئىبارەت ئاللانىڭ دۈشمىنى، مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى، بۇ دۈشمەنگە ئىشىنىپ قالغانلىقى، شېڭ شىسەيدىن ئىبارەت قارا كاپىر بىلەن ئىتتىپاق تۈزۈپ قالغانلىقى، ماجۇڭيى بىلەن بولغان مۇناسىۋەتنىڭكى دۈشمەنلىك ھالىتىگە بېرىپ قېلىشى، مانا بۇ بىز ئىبرەت ئېلىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم مەسىلە. بۇنىڭدىن كېيىنكى مەسىلە كەلگەندە بىز بۇ تەرەپلەردىن قاتتىق ئىبرەت ئېلىپ، مۇشۇ جەھەتتە خوجانىياز ھاجىنىڭ ئۆتكەن خاتالىقىنى ئاللا كەچۈرسىكەن دەپ، ئاللادىن خوجانىياز ھاجىغا دۇئا قىلىۋېتىپ، ئاچ كېچىككە بىز دەسسىمەيلى بۇنىڭدىن كېيىن. ھەر قانداق چەت ئەل كۈچكە دىپلوماتىيە باشقا سەۋەبتىن ھەمكارلىشىپ پايدىلىنىشقا مەيلى، ئەمما تامامەن ئىشىنىپ كېتىپ، ئۇنىڭ قولىغا چۈشۈپ كېتىش نەقەدەر ۋابالنى ئېلىپ كېلىۋاتقانلىقى، مانا خوجانىياز ھاجىمنىڭكى رۇسقا بولغان ئىشەنچىسىدىن كېلىپ كەلگەن ۋابال، 44تىكى جۇمھۇرىيەتتىكى ۋاباللار بۇنى ئوچۇق كۆرسىتىپ بېرىدۇ. ئەمدى بىز بۇنىڭدىن كېيىن مۇشۇ نۇقتىلارغا ناھايىتى دىققەت قىلىشىمىز لازىم بولىدۇ. يەنە بىر بىز دىققەت قىلىدىغان مەسىلىلەرنىڭ بىرى، ئەمدى بىز تۇڭگان قېرىنداشلارنىڭ مەسىلىسى. ماجۇڭيىڭ تارىخچىلار بايان قىلغاندەك ئۆزى ياش بالا، قەھرىمان، ناھايىتى جىق ئارتۇقچىلىقى بار. ياخشى بىر مۇسۇلمان، ھەتتا شۇ ئادەم تىنچ ئوكياندىن باشلاپ قىزىل دېڭىزغىچە بولغان ئارىلىقنى ئىسلامىي دۆلەت قىلىپ مەن سورايمەن، ئىسلام ئاچىمەن دېگۈلۈك. ئىسلام ئاچماقچى، خىلاپەت تۇرغۇزماقچى. كاتتا ئادەم. ئەمما ئۇ بىچارە دەسلەپتە بىزنىڭ ۋەتەندىن بارغان ئۆمەكنىڭ تەلىپى بىلەن كەلگەن بولسىمۇ، كېيىن ئۆزلۈكىدىن ياردەم قىلغۇسى كەپ قېلىپ، كېلىپ ھەرىكەتكە قوشۇلۇقلۇق. شۇ ماجۇڭيىڭ قوشۇلۇپ بولمىغان بولسىمۇ، شۇ غەلىبە قىلىپ مېڭىقلىق. بۇ بىچارە كېلىپ، شۇ ئىسلام ئاچتقان، ئىسلامنى گەنسۇدا، چىڭخەيدە ئاچقان بولسا، مۇشۇ ئىش يوق ئەمدى. بۇ يەردە ئاچماي، شۇ يەردىمۇ ئاللانىڭ زېمىنى بار بولمىسا، بىزنىڭ ۋەتەندە ئاچقۇسى كەپ قېلىقلىق. ئاچقۇسى، خوجانىياز نەگە بارسا كەينىدىن قوغلاپ بېرىپ، قەشقەردە قۇرۇلغان ئىسلام جۇمھۇرىيىتىنى تامامەن يوق قىلىقلىق ئەمدى. ئەنە ماجۇڭيىڭنىڭ بۇ ئاللانىڭ زېمىنىنىڭ ھەممىگە ئاللانىڭ دىنىنى بەرپا قىلماقچى بولغان نۇرغۇن ئىلغار تەرىپى بار، ئۇنى ئالقىشلايمىز. ئەمما سىز ئىسلام ئاچسىڭىز، باشقىلارنىڭ زېمىنىغا كېلىپ، باشقىلار كاپىر سوراۋاتقاندا جىمىيتىپ، يەرلىك خەلق ئۆزى بىر ئويغىنىپ، ئۆزىنىڭ ھوقۇقىنى قولغا ئېلىۋاتقان پەيتتە كېلىپ ئۇنىڭغا ئارىلىشىپ، مالىماق يوقاتسىڭىز بولمايدىكەن. مەسىلە بۇ ئەمدى. شۇ ئىسلامنى چىڭخەيدە، گەنسۇ، نىڭشيادا ئاچسا بولاتتى. ئاچماي بىزنىڭ ۋەتەنگە كېلىپ ئېچىپتۇ شۇ. تا خوجانىياز ھاجى تۈركىشىپ قالغان كۈندىن باشلىغانچە، جىمساردا. تا خوتەنگە بارغۇچىدەك ئاتۇشقا ھەممىنى قەتلىئام قىرغىن قىلىپ مېڭىقلىق. بۇنىڭدىن بىز ئالىدىغان دەرسىمىز، تۇڭگان قېرىنداشنىڭ ياخشى مۇسۇلمان، ياخشى ئادەم ئىكەنلىكى. بىزنىڭ ئىسلامىي قېرىنداشلىقىمىز. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ بۇنىڭدىن كېيىنكى تەقدىرى مەسىلىسى ھەققىدە، خۇسۇسەن ھەر قانداق سىياسىي جىھادىي ھەرىكەت كەلگەندە، دىققەت قىلىشنىڭ نەقەدەر مۇھىملىقى چىقىدۇ ئەمدى بۇ. ھەر قانچە تەقۋا، ماجۇڭيىڭ تەقۋا بولامدۇ؟ ھەتتا تويمۇ قىلماي، بىزنىڭكى مۇجاھىد قېرىنداشلىرىمىز جەننەتتە ئۆيلىنىمىز دەپ، مانداق شوئارلار تۇرۇقلۇق. پۈتۈن ئىسلام ئاچماقچى، شۇ ئىسلام ئاچماقچى بولۇپ چىقىپ، ئاشۇ ئۈرۈمچىنىڭ قېشىدىن باشلىغانچە خوتەنگىچە زېمىننى قانغا بوياپ مېڭىپ ئىسلام ئېچىقلىق ئەمدى. بۇ. 33 مىڭ تەستە قۇرۇلغان ئىسلامىي جۇمھۇرىيەتنى ۋەيران قىلىۋاتقانلىق ئەمدى. بۇ جەھەتتە بىز بۇنىڭلىق بىلەن ماجۇڭيىڭغا ۋە باشقا تۇڭگان قېرىنداشلىرىغا بىزنىڭ ئىسلامىي پىرىنسىپ بويىچە ھەرگىز دۈشمەنلىك قىلمايمىز. بىزنىڭ ئىسلامىي قېرىندىشىمىز، ئۇنىڭ ئىسلامىنى، ئېتىقادىنى ھۆرمەتلەيمىز. بىز مىللەتچىلىك قىلساق بولمايدۇ. ئەمما ئاش تارىخىي تەجرىبىگە ئاساسەن، بۇنىڭدىن كېيىن بۇ قېرىنداش ئىسلام ئاچماقچى، جىھاد قىلماقچى بولۇپ قالسا، زېمىن كەڭرى بولغاندىكىن، بۇ بەشنىڭ زېمىنى بىزنىڭ زېمىن، ئاڭا تۆت ھەسسە قىلىقلىق سىزگە، ئاشۇ يەردە ياشايۋېرىڭ بېرىپ دېيىش لازىم بولىدۇ. يەنە ھازىردىن باشلاپ شۇ تۇڭگان قېرىنداشلار بىزنىڭ سەپلەرگە، زېمىندە ئەمەس، دۇنيانى باشقا كەسىپ كەينىمىزدىن كېلىپ سەپلەرگە قوشۇلۇشقا باشلىغانلىق ئەمدى. مەسىلە بۇ. ئەمما بىز ئەقلىمىزگە نان يېگەندىكىن، بۇ بولماي قالسا، بىز قىلالىغاندىكىن ئايرىم بىر گۇرۇپپىلاپ قىلسۇن ئۆزى. شۇ زېمىندا قىلامدۇ، باشقا يەردە قىلامدۇ؟ سىز ئاۋارە قىلماڭ، بۇرادەر، سىز. يا ئاللانىڭ دىنىنى دەۋەت قىلىڭ، سىز ئىچكىرىگە بېرىپ يۈرۈڭ. بولماي قاپ قالسا، قىلغىڭىز كەپ قالسا، ئايرىم قوشلاپ قىلىڭ. ئۆزىڭىزنىڭ زېمىنىڭىزدا. ئاشۇ ئاللانىڭ زېمىنى بولغاندىكىن شۇ يەرگىمۇ ئىسلامىي خىلاپەت قۇرامسىز، پادىشاھلىقمۇ نېمە قۇرسىڭىز بولىدۇ شۇ يەرگە بېرىپ. دېيىش لازىم. ئەمما بۇنىڭدىن كېيىنكى ئەسكىرىي ساھەدىن، بۇ دېگەن بىزنىڭ ئىسلامىي قېرىندىشىمىز، بىزگە سەپكە قوشۇلۇپ بەيئەت قىلىمەن دەپ كەلگەندىكىن، بىز بىللە تۇرۇشىمىز لازىم دېيىشنىڭ ئۆزى، مەنچە، بۇ ئانچە ئاقىلانە ئىش ئەمەس، ھەم پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتىگە ئۇيغۇن ئەمەس. ئۇ ھېلىقى تامامەن سالاھىيىتى ئېنىق ئەمەس، ناتونۇش ئەمەس، ئۆزىنىڭ تامامەن كىچىكىدىن تارتىپ ئۇجۇر-بۇجۇرغىچە بىلىدىغان كىشىلەردىنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسكىرىي ئىشنى تامامەن يوشۇرۇقلۇق. پەيغەمبەرنىڭ سۈننىتى بۇ. ئۆزىنىڭ يېنىدا چوڭ بولغانلىقىدىن تامامەن يوشۇرۇقلۇق. ئەمما بىز تېخى باشلانمىغان ھەرىكەتكە بىز نەرسە كەينىمىزدىن كەلسە، بۇ جىھاد قىلىمەن دەپتۇ، بىز مۇھىم قېرىندىشىمىز دەپ پېشانىگە سۆيەپ، ئاشۇ قازىناق ئۆيلىرىمىزگە بىللە ئەكىرىپ، مەھرىمىمىز قاتارىغا قوشۇلىمىزچۇ. بۇ مەسىلىگە كەلگەندە، خۇدايىم بەرگەن ئەقىلنى ئىشلىتىشىمىز. بىز ئۇنى دۈشمەن تۇتماي، ئۆزىڭىز ئاللانىڭ دىنى ئۈچۈن خىزمەت قىلسىڭىز بولار دەپ قويساق بولدىغۇ. ئۇنى بىر ئۆيدە بىللە ياشاش، بىر سەپتە، بىر گەمىدە بىللە تۇرۇش شەرت ئەمەسكى. مانا بۇ بىز تارىختىن ئىبرەت ئالىدىغان ئەڭ مۇھىم مەسىلىلەرنىڭ قاتارىدىن. بىز ئۇنى تامامەن، ئۇ ئۇ ئىسلامىي ساھەدىن چىقىرىۋېتىپ يامان كۆرسەك، بۇ ئىسلامنىڭ پىرىنسىپىگە خىلاپ. ھېلىقىدەك ئىش قويان تاشقان بىلەن يۈرسەك، نۇرغۇن تارىخىي تەجرىبە ئۆتكەن تۇرۇپ، بۇ بىر دۆت ئەقىلسىزلىك ئەمدى بۇ. بۇنىڭ مەسىلىسىنى ئىككى شەخس بۇنىڭ ئۇستازىنى ياخشى ئىزاھلايدۇ. مەسىلەن، 33تىكى ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇشقا قاتناشقان شەخسىيەتلەردىن مۇسا تۈركىستانى ئۆزىنىڭ تۈركىستان پاجىئەسى دېگەن كىتابىدا تۇڭگان دېمەك خىتاي دېمەك، خىتاي دېمەك تۇڭگان دېمەك دەپ ئىپادىلەيدۇ-دە. نېمىشقا؟ ئەمدى قۇرۇلغان جۇمھۇرىيەت يوق قىلغان، تا ئۈرۈمچىنىڭ قېشىدا ھەممە قان بوياپ كەلگەندىكى بۇ ئەھۋالنى كۆرگەچكە ناھايىتى قاتتىق ئاچچىقى كەپ كەتتى. ھەم بۇ كىشى دىندا ئوقۇپ ئالىم بولغان كىشى ئەمەس، دوختۇر كەسپى. ئۆزى دۇنيانى چۈشەنگەن ئىلغار دوختۇرلىرىدىن. مانداق كىشى بولغاچقا، ئانا تامامەن تۇڭگان بىلەن خىتاينىڭ پەرقى يوق دەپ ھۆكۈم چىقىرىۋېتىقلىق. ئانا بۇمۇ بىر ئېشىپ كەتكەن ھۆكۈم. ئانا بۇنىڭ ئىچىدىن ئېلىخان تۆرەم، 44 جۇمھۇرىيەتنىڭ رەئىسى، تۈركىستان قايغۇسى دېگەن كىتابتا بۇنى توختىلىپ، تۇڭگاننىڭ ناھايىتى يۇقىرى سەۋىيەلىك ئىلغار، قەھرىمان خەلق ئىكەنلىكىنى، بىزنىڭ ئەجدادلار باشقىلارنىڭ ئانچە سىياسەت بىلمەيدىكەن، ئەخمەق، مانداق ئادەم ئىكەنلىكىنى ئىپادىلىگلىك. ئېلىخان تۆرەمنىڭ كۆڭلىمۇ راست. چۈنكى ئېلىخان تۆرەمدە بەزى تۇڭگاننىڭ ئوقۇغانلىقى، تۇڭگاننىڭ ناھايىتى سەمىمىي خىزمەت قىلغانلىقىنى دەيدۇ-دە. ئەنە ئېلىخان تۆرەم تۇڭگاندىن بۇنى كۆرگەندىكىن، ئەمما ماجۇڭيىڭنىڭ نۇرغۇن قەھرىمانلىق ئىشىنى بىلگەندىكىن، بۇنىڭغا ئاساسەن ئىجابىي تەرىپىنى ئوتتۇرىغا قوياقلىق. بىز ھەر ئىككى تەرەپتىن، مەسىلەن، مۇسا تۈركىستانىنىڭ تامامەن ئاشۇ خىتاينىڭ قاتارىغا قوشۇلۇۋاتقان پىكرىنى قوبۇل قىلمايمىز. ئېلىخان تۆرەمنىڭ بۇنىڭ ھەممە ئىشى تامامەن توغرا ئىدى، پۈتۈن خاتالىق ئۇيغۇر ئىدى دېگەن پىكىرنى قوبۇل قىلمايمىز. ھەر ئىككىلىسىنىڭ بىزنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىمىز ئىسلامغا خىزمەت قىلسا بولىدۇ، بىز ھېچ ۋاقىت كۇپۇرغا سانىمايمىز، قوللايمىز. ئەمما بىز بۇنىڭدىن كېيىنكى ئىسلامىي دۆلەت قۇرۇش ئىشلىرى كەلگەندە، ئاۋارە قىلمىساق بولاۋېرىدۇ. ئاۋارە قىلماي، بوپتۇ، سىلەر بېرىپ دەۋەت، تەلىم-تەربىيە شۇغۇللىنىڭلار. ھەسسە قوشمايمەن دېسەڭلار، دېھقانچىلىق، باشقا ئىشنى قىلىپ، ياردەم بېرىڭلار، ئىزىڭدا تۇرۇپ. ئەمما بىز سىلەرگە ھەرگىز باشقا خىتايغا كۇپۇرغا مۇئامىلە قىلمايمىز. سىزمۇ ئارام ئېلىڭلار، تۇرۇڭلار، بىزمۇ خاتىرجەم ئىشىمىزنى قىلىڭ دەپ ئوچۇق دېسەك بولاۋېرىدۇ. ئەمدى بۇ 33تىكى شەخسىيەتنىڭ ئىچىدىن يەنە بىز ئىبرەت ئالىدىغان مۇھىم مەسىلە، ئەمدى ئابدۇلئەھەد ھاجىم كۆزۈمنىڭ تېگى قالغىلى، شۇنىڭ گېپىنى تۈگىتىمەن. ساۋۇت ھاجى داموللام مەسىلىسى. بۇ پەۋقۇلئاددە مۇھىم بىر شەخسىيەت. ئەمدى شۇ ۋاقىتتا خوجانىياز ھاجىمنىڭ تىرىشچانلىقى بىلەن قۇمۇلدىن باشلانغانچە تا كورلىغا قەدەر زېمىنلار ئېلىنىغلىق. تۆمۈر سىجاڭنىڭ ھەرىكىتىدىن كۇچادىن باشلانغانچە قەشقەرگە قەدەر كېلىگلىك. مەمتىمىن ھەزرىتىم باشقىلىرىنىڭ ھەرىكىتى بىلەن خوتەن چەرچەندىن باشلانغانچە قالغانلىق يەكەنگە قەدەر ئېلىنىغلىق ئەمدى. مۇشۇ ئۈچ تەرەپتىن كەلگەن چوڭ كۈچنى بىر-بىرىگە قارىمۇ-قارشى سەپ قالماي، ھەممىسىنى بىر نۇقتىغا ئەكېتىپ، ناھايىتى ھېكمەت بىلەن بىر جۇمھۇرىيەتنى قۇرۇپ چىققانلىق ئەمدى. بۇ ساۋۇت ھاجى داموللامدىن بىز ئالىدىغان پەۋقۇلئاددە چوڭ دەرسلەر بار. بۇنىڭ ئۈستىدە ئۇ بىر قامۇس بار ئەمدى. بۇ قىسقا ۋاقىت توختىلىپ بولالمايمىز. ئەڭ مۇھىم مەسىلە ساۋۇت ھاجىمدىن بىز ئالىدىغان دەرس، ئۆزىنىڭ سەپدىشى، ئۆزىنىڭ قېرىنداشلىرىغا نىسبەتەن، قېرىنداشلىرى ئۆلتۈرىمەن دەپ قول تەڭلەپ كەلسىمۇ، مەن ساڭا قول ئۇزاتمايمەن دەپ تۇرۇقلۇق ئەمدى. مانا بۇ قۇرئاندا ئاللا ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلىنىڭ قىسسىسىنى بايان قىلىپ، مانا ئىككى ئوغلىنىڭ بىرىنى پەۋقۇلئاددە ماختاغلىق، شۇ ئاللا قۇرئاندا ماختىغان بۇ سۈپەت ساۋۇت ھاجى داموللامدا تېپىلىقلىق. چۈنكى ساۋۇت ھاجى داموللام خوتەن ئىسلام ھۆكۈمىتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە قەشقەرگە ئىشخانا، قەشقەردە جۇمھۇرىيەت قۇرۇۋاتقانغا ھەرىكەت قىلىش ئۈچۈن كەلگەن ۋاقىتتا، گەپ بولغۇچى كۇچادىن كېلىپ، ئاقسۇ، خوتەن، قەشقەرنى ئىشغال قىلىپ تۇرغان تۆمۈر سىجاڭ تەرەپتىن نەزەربەند قىلىنغلىق. نەزەربەند قىلىپ قويسىمۇ سەبرى قىلىپ تۇرغلۇق. قارشىلاشماي. ئەمدى ئاللانىڭ تەقدىرى بىلەن ئۇ تۆمۈر سىجاڭ تۇڭگاننىڭ قولىدا ئۆلۈپ، ساۋۇت ھاجىم نەزەربەندتىن قۇتۇلۇپ كېتىگلىك. ھەرىكەتكە ئۆتەگلىك، جۇمھۇرىيەت قۇرۇلدى. كېيىن رۇسنىڭ بېسىمىغا ئاساسەن، خوجانىياز ھاجىم بۇنى تۇتۇپ ئېلىپ ماڭىۋاتقان پەيتتىمۇ يەكەندە قارارگاھىدا ئۇنىڭ خوتەندە تەربىيەلىگەن مۇجاھىد ئەسكەرلەر يېنىدا گازارمىسىدا تۇرۇۋاتقان پەيتتە مەھمۇد سىجاڭنىڭ ئەۋەتكەن ئەسكەرلىرى قورۇنى قورشاقلىق. ساۋۇت ھاجىم تۇتۇپ ئېلىپ ماڭغىلى. ساۋۇت ھاجىمنىڭكى مۇھاپىزەتچى مۇجاھىدلار ھەممىسى ئۆگزىدىگە چىقىپ، يوشۇرۇن نەق ئۇلاغلىق نامىنى باستۇرۇۋېتىمىز بۇنى دەپ. چۈنكى بىر ئىسلامىي جۇمھۇرىيەت داھىي. ئۇنىڭ قول ئۈستىدىن كەلگەندىن كېيىن بۇ باغى، ئۇنى باستۇرۇش لازىم دېمەكچى. توغرا ئەسلىدە. ئەمما ساۋۇت ھاجىدانىم چىقىپ، بۇلار خىزمەت ئىشلەپ، ياق، ئوق چىقارماڭلار يا دەپ ئوقتۇغلۇق. ئوق چىقارماي تەسلىم بولۇڭلار، قورالنى تاپشۇرۇپ بېرىڭلار بۇلارغا دەيلىك. سىلىنى تۇتقىلى كېلىۋاتقان، سىلىنىڭ ھاياتلىقىغا سۇيىقەست قىلىۋاتقان رۇس تاپشۇرۇپ بېرىدۇ بۇلار دېدى. مەيلى دەيلىك. دېمەكچى بولغىنى، مەن قولۇمدا بار ئىمكانىيەتتىن پايدىلىنىپ ئوق چىقىرىپ، ئۆزۈمنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىم ئانىڭ خاتالىقى تۈپەيلىدىن مەن قولۇمنى قان بىلەن بويىمايمەن دەيلىك. مەن ماۋۇنىڭ قولىدا ئۆلۈپ كەتسەم مەيلى. خۇددى ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى، مەن سېنىڭ قولۇڭدا ئۆلۈپ كەتسەم مەيلى، ئەمما ساڭا قول ئۇزاتمايمەن. سەن ئىككى كىشىلىك گۇناھ بىلەن ئاللانىڭ ئالدىغا بار، مەن ئاللانىڭ ئالدىدا پاك كېتەي دېگەن بۇ روھنى ساۋۇت ھاجىدانىم ئىپادىلىگۈدەك. بىز بۇنىڭدىن ئۆزىمىزنىڭ مۇسۇلمان قېرىندىشىمىز ھەر قانچە خاتالىق ئۆتكۈزۈپمۇ، بىزگە قول تەڭلىگەن، قورال تەڭلىگەن بولسىمۇ، بىز ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزغا قارىتا قول ئۇزاتماسلىق، قورال چىقارماسلىقتىن ئىبارەت بۇ ئالىيجاناب روھنى ساۋۇت ھاجىدانىمدىن ئۆگىنىمىز. بۇنىڭدىن باشقا ئۆگىنىدىغان نۇرغۇن تەرەپلەر بىزچۇ؟ ئەمدى مەلۇم بىر زېمىن ئېلىنىپ ئەمەس، دەسسەپ تۇرغاندەك چاپاننىڭ پېشىدەك يەر يوق تۇرۇپ، يوق ئىمكانىيەتنى تالىشىپ تۇرۇپ، يوق ئىمكانىيەتنى، ھېلىتنى ھېچنېمە يوق. ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىز بىلەن نەپرەتلىنەلەيدىغان، ھەتتا قېرىنداشلىرىمىزغا قارشى ھاقارەت قىلالايدىغان، قول ئۇزىتالايدىغان سەۋىيەگە كېلىپ قالغانلىق ھازىر شۇ. مۇشۇ ھال بىلەن بۇرۇنقىنىڭ قۇرغان جۇمھۇرىيەتلىرىنى ياراتماقلىق مانداق ئەقىل ئەمدى بۇ. سەن كىم يا؟ نېمە ئىش قىلدىڭ يا سەن؟ ماندا ئەھۋالدا. بىز، ئۇلار نېمە ئىش قىپتۇ بىز شۇ؟ ئۇ تامامەن بىر-بىرىنى تونۇمايدىغان ئۈچ قوشۇننى قەشقەردە بىرلەشتۈرۈپ، ئىسلامىي جۇمھۇرىيەت قۇرۇپتۇ ساۋۇت ھاجىدامۇللام. ئاينداق قىيىن-قىستاقلارغا ھەر خىل ئەزىيەتلىك بەرداشلىق بېرىپ تۇرۇپ، ئا قوشۇن بۇ ئارىغا كەپتۇ. ئەمما بىر-بىرىگە قارشى ئوق چىقىرىپ سالماپتۇ شۇ. بىز دەسسەپ تۇرغۇدەك چاپاننىڭ پېشىدەك يەرگە ئىگە بولماي تۇرۇپ، قولىمىزدىن كەپ قالسا، بىز ئوخشاش چۈشەنمىگەن، ئوخشاش يەرگە بارمىغان، ئوخشاش ئىشنى قىلمىغاننى يەپ كەتسەك دەردىمىز چىقمايدىغان مانداق بىر ئەقىلسىزلىكنىڭ ئىچىدە. سېنىڭ بۇ نىيىتىڭنى ئاللا بىلمەسمۇ يا؟ سەن ئا نىيەت، شۇ ئەھۋالدا ساڭا ئاللا قانداق ياردەم بېرىدۇ يا؟ بۇ قەدەر ئۆزىمىزنى چوڭ تۇتۇش، كۆرەڭلەشكە نېمە سەۋەب بولدى؟ نېمە ئىش قىلدۇق؟ مەن ھاياتىمدا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، بۇ مەزلۇم مۇسۇلمانلارنىڭ زۇلۇمدىن قۇتۇلۇشىنى نېمە ئىش قىلدىم دەپ بېقىش لازىم يا. ھېچقانداق ئىش يوق. ناھايىتى كىم، مەن ئۇ گۇرۇپپا، بۇ گۇرۇپپا، ئۇ گۇرۇپپا قوشلاپ، بۇ گۇرۇپپىغا دۈشمەن بولدۇم، بۇنىڭغا قوشلاپ، ئۇنىڭغا دۈشمەن بولدۇم دەيدۇ پەقەت. ما ئۇ گۇرۇپپا نېمە ئىش قىلدى؟ بەزى رېئاللىقلار بار، ئەمما بىز ئېغىر ئاڭلىدۇق، بىز بۇنى ئېرىنمەي ئاڭلاپ بىر مۇھاكىمە قىلىپ بېقىش لازىم. بىر مۇھاكىمە قىلىپ كۆرۈش لازىم. بىز ھېيتتىن، مەسىلەن، تۇڭگان قېرىنداشنىڭ ئەھۋالىنى بىلىمىز. ھازىردىن باشلاپ چوڭ گۇرۇپپا، كىچىك گۇرۇپپا، ئوتتۇرىدا قاپ قالغان گۇرۇپپا دەپ كىرىشكە باشلىغۇلۇقچۇ. يامان خوشلۇق بىز. تۇڭگان قېرىنداشلىرىم كەلدى. ئاللاھۇ ئەكبەر. كەپتىمۇ سېنىڭ يېنىڭغا؟ ساڭا نېمە ئىش قىلىپ بېرەك يا؟ ئاللانىڭ دىنى ئۈچۈن جىھاد قىلىدۇ. قىلسۇن جىھادنى. سېنىڭ قېشىڭ ئەمەس، ئەرەبنىڭ قېشىغا بارسۇن. باشقىنىڭ قېشىغا، ئۇ مۇسۇلمان بولغاندىكەن. يا ئىچكى ئۆلكىلەرگە بارسۇن يا. بۇلار ئۇرىدىغۇ. سەن نەگە بارساڭ كەينىڭدىن بېقىپ قالمىسىمۇ؟ يا بۇرۇن قىلسىتى يا. ھازىر ھېچقانداق ھەرىكەت باشلانماي تۇرۇپ، ئۇ ئارىغا كېلىپ بىر دۆلەت قۇرۇش ئەمەس، بىر-بىرىمىزنىڭ كىچىككىنە كۆز قاراش يا پىكىردە ئوخشاشماسلىق بولۇپ قاپ قالسام، ھەر خىل تۆھمەت بىلەن تۆھمەت قىلىمىز-دە. تۆھمەت قىلىش شەرئەن ھارامچۇ ئەسلىدە. ھارام. ئاللادىن قورقماي، «ئەي رەببىم، مەن سېنىڭ ئالدىڭدا نېمە دەيمەن يا؟ پالانىدىن ئاڭلىغان بوش گەپلەر بەرسەم، تۆھمەت قىلسام نېمە دەيمەن مەن؟ يا بۇلار ماڭا نېمە يامانلىق قىلدى يا؟» دېيىش لازىم-دە ئەسلىدە. شۇڭا بىز ساۋتاژ داموللام ئىسلامىي جۇمھۇرىيەت قۇرۇپتىكەن، كۆك بايراق تۇرغۇزۇپتۇ، قارا بايراق قىلماي ئۇ بۇ دېگەندەك پىكىرلەر بارچۇ. ساۋتاژ داموللام قۇرغان دۆلەتنىڭ ئىسمىنى ئىسلام جۇمھۇرىيىتى قويسا نېمە بوپتۇ؟ ئەگەر بىز راست مۇسۇلمان بولار بولساق، كىتابۇللا، سۈننەت رەسۇلغا ئەگىشىش لازىم. ئۇنداق بولسا، راست مۇسۇلمان بولسىڭىز، پەيغەمبەرگە ئەگەشمىسىڭىز بولمايدۇ. پەيغەمبەرگە ئەگەشمىسە مۇسۇلمان ئەمەسسىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىدە قۇرغان دۆلەتنىڭ ئىسمى نېمە ئىدى؟ خىلاپەتمۇ؟ ئىمارەتمۇ؟ مەلىكىيەتمۇ؟ جۇمھۇرىيەت نېمە ئىدى ئۇ؟ قايسى ئىسىمنى ئاتىغانتى؟ كىم دەپ باقىدۇ؟ خىلاپەت. ئەبۇ بەكرى سىددىق رەسۇلۇللانىڭ ئورنىغا ئىزباسار بولۇپ تۇرغۇزۇلغاندىن كېيىن، ئان خەلىپە دېگەن نام ئاتىلىقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنيادىن كەتكەندىن كېيىن، خىلاپەت دېگەن ئۇقۇم ئوتتۇرىغا چىققانلىق. ئەبۇ بەكرى سىددىق دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئىمارەت دېگەن ئۇقۇم ئوتتۇرىغا چىققانلىق. ئىمارەت دېگەن. بۇ بىر ئىستىلاھ، نورمال مەسىلىغۇ. دەپ بېقىڭ بولمىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرغان دۆلەتنىڭ ئىسمى نېمە ئىدى؟ سىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يوقلىۋاتقاچ بىدئەت دەيسىزغۇ. ئۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتىغان دۆلەتنى خىلاپەت ئاتىمىغان ئاتىسى نېمە بولماقچى؟ بىز بۇنى بىدئەت دېمەكچى ئەمەس-دە. ئەمما ئەقىل بولۇش لازىم. ئەمدى بۇ ئايرىم بىر مەۋزۇ. خىلاپەت دېگەن نېمە؟ ئىمارەت دېگەنچۇ؟ مەلىكىيەتچۇ؟ جۇمھۇرىيەتچۇ؟ دىكتاتورلۇق دېگەنچۇ؟ بۇنى ئايرىم بىر دەرستە توختىلىمىز ئىنشائاللا. بەك كىرمەيمىز، گەپنى ئۇزارتماسلىق ئۈچۈن. مەسىلە بىز ئۆتمۈشتىكى، ئۆتكەن ئەجدادلارنىڭ ئىش ئىزلىرىدىن ئىبرەت ئالماقچى بولغاندىكىن، بىز ساۋاتاج داموللامدىن ئۆگىنىشتە كۆپ تەرەپلەر بار. ئەڭ مۇھىم تەرىپى، ئۆزئارا قېرىنداشلىرىدىن ھەر قانداق ئەزىيەتكە دۇچ كەلگەن بولسىمۇ، سەبرى قىلىش. سەبرى قىلىش. ئۇلار بىلەن ياخشى مۇناسىۋەت ئورنىتىشتىن ئىبارەت. مانا بۇ ئىلاھىي تەلىماتنى ئەمەلىيلەشتۈرۈپتۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەخلاقىنىڭ، پەيغەمبىرىمىز مەككە پەتھى بولغاندىن كېيىن، مەككە مۇشرىكلىرىنىڭ بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق يامانلىق قىلغىنىنى بىلىمىز. ئاشۇ مۇشرىكلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنىڭ ھاكىمىيىتى قولغا ئالغاندىن كېيىن باستۇردىمۇ؟ ھەممىسى بىزنى قانداق جازالايدۇ دەپ تۇرغۇلۇق. بۇرۇن قىلمىشىنى بىلىدۇ-يا ئۇلار. قانداق جازالايدۇ دەپ تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا، «اذهبوا أنتم الطلقاء» دېدى. بولدى، قايتىپ كەتسەڭلار بولىدۇ، ھەممىڭلار ئازاد. ھېچقانداق قاماپمۇ قويمايمىز دېگۈلۈك. ئۇلار بىزنى ئۆلتۈرەرمىكىن دەپ ئويلاۋاتقاندا، ئۆلتۈرۈشمۇ يوق، قاماپ قويۇپ، كېتىپ ئىشىڭنى قىلىڭ دېگۈلۈك. پەيغەمبەرنىڭ ئەخلاقى بۇ. پەيغەمبەرنىڭ. شۇ پەيغەمبەرنىڭ يولىدا ماڭغان ساۋاتاج داموللامنىڭكى ئەمەلىي ئەھۋالى بۇ، بۇنى كۆردۇق بىز تارىختىن. ئان قۇرغان جۇمھۇرىيەتنىڭ ئىسمى شۇ خىلدەك ئاتالغان مەسىلە ھەققىدە كېيىنكى دەرسلەردە توختىلىمىز. بىز بۈگۈنكى بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن مەن توختالماقچى بولغان مەۋزۇ بۇ قەدەر دېسەك گەپ يامان جىق. ئىبرەت ئالغان دەرسلەر، قېرىنداشلارغا مالاللىق يەتكۈزمەسلىك ئۈچۈن گەپنى ئۇزارتمايمىز. ھەممەيلەننى ئاللا كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى ياخشى چۈشىنىدىغان، چۈشەنگەنگە تولۇق ئەمەل قىلىدىغان، ئاغزىدا ئەمەس، ئەمەلىيەتتە پەيغەمبەرنىڭ يولىدا ماڭىدىغان مۇئمىن، مۇۋەھھىد، مۇجاھىدلاردىن بولۇشقا نېسىپ قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت.